أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. محترم سامعین و ناظرین، آج انشاءاللہ تعالی سورة البقرہ مع تجوید آیت نمبر 32 اور 33 پڑھیں گے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك نور مشدد غنہ ہے أنت العليم الحكيم. أنت العليم الحكيم. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال يا آدم یہاں پر اس بات کا خیال رکھیں کہ بعض حضرات اس کو قالا لمبا کر کے پڑھتے ہیں، لہذا لمبا کر کے پڑھنا درست نہیں. قال یا آدم انبئهم، جس نون پہ چھوٹا میم آ جائے اس نون کو میم کے ساتھ بدل کر کے پڑھیں گے، اس کو اقلاب کہتے ہیں، لہذا اس کو میم پڑھیں گے. انبئهم غلط ہے، انبئهم بأسمائهم فلما انبأهم، یہ قاعدہ جاری ہو گیا. یہاں پر بھی انبأ غلط ہے، لہذا صحیح پڑھیں گے انبأهم
أنبأهم بأسمائهم قال ألم यहाँ पर अक्सर हजरात गलती करते हैं قال आलम पढ़ते हैं आलम पढ़ना गलत है लिहाजा अलम قال ألم अकुल लकुम यहाँ पर भी अक्सर हजरात गलती करते हैं अकुल लाकुम पढ़ना गलत है लिहाजा अकुल लकुम ऐसे पढ़ेंगे قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات यहाँ पर इस बात का ख्याल रखें कि गैब समावाती गलत है ज्यादा गैब समावाती नहीं पढ़ेंगे गैब समावाती वल अर्द غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون صدق الله